السلام عليكم من يوتيوب فاميلي جون شما امید کنا شما درو جوڑ واش سلامت پتان شما دعائے چ الحمدللہ ما بھی واش جوڑا مرچ کے بلاگ ما شپا چے سٹارٹ کو منی گود بھی باز تا ما گود شو د گئے انی اور ممشے گود درو شوش تا تا پے دے گئے اور ممشے دوتی سجے گود تا اپ داتا رمضان اکثر نا ما شپا گود شو دے لاتے روچا شو دی بلے ما ایک ما روچا شو دا گنا بھی ماي دلا طاقت نہیں اس تے روچا گود شو دا کہ نوکن چوش بھی مڑا ہمیشہ جو اسی منی یہ روٹین ہے ما شپا دا افطاری وغیرہ درو چیزاں کھانا اور سجے چیز مطلب کار وغیرہ درو گشین تا گوڑا ما مشیناں چالو کرن ممشی سلامتی ہوتی سجے گود شوش تا تاب دا تا موش کنو کنا کو تا منگو بلی مرچی انچوش بین تے اور ہمیشہ منی گو تاپا موسم بھی وشے ماشاءاللہ نی بھی تو منی سہری ٹائم اور اندہ پتہ گولو ولوگ نہ بنائیں تو مرچی گی منی سہری اس پہ تے بٹ اور پت کے گی مائی گا ممشے بنین گیا نے ادھا ممشے تیار کو تگا انشاءاللہ پتہ مواری پتہ ہوتی سہری کنٹینیو کنی انشاءاللہ پتہ افزاری اچھے شمارا پیشداران کنا ਸੱਜੀ ਮਰਦਾਂ ਕਮੈਂਟ ਕੁੱਟਦਾ ਕਿ ਬੰਦ ਹੋਇਆ ਵੀ ਮਿਰਚ ਹੋ ਰਿਹਾ ਉਹ ਬਾ ਮੈਂ ਬੇ ਮਿਰਚਾਂ ਨਾ ਬਾਈ ਨਾ ਮਾਂ ਬੱਟ ਗ੍ਰਸ ਤੇ ਚਿਆ ਕਿ ਸਾਦਾ ਸੀਧਾ ਬੱਟ ਇਸ ਪੇ ਤੇ ਔਰ ਮਾਈ ਨਾ ਨਿਕਾਸ਼ਾ ਮਿਰਚ ਵੀ ਵਸ਼ਤਰੀ ਸਪਾਈਸੀ ਬਯਨ ਤੇ ਮਰਚ ਕੇ ਮਨੀ ਸਹਿਰੀ ਹੈ ਮੈਂ ਲੋਗੇ ਮਰਦੋਂ ਅਕਸਰ ਚਾਹ ਨਗਨ ਵਰਨ ਚਾਹ ਨਾਰੋਸ਼ਤ ਵਰਨ ਲੋਬੀਆ ਵਰਨ ਤੇ ਕਾਬਲੀ ਵਰਨ ਤੇ ਕਿਮਾ ਵਰਨ ਤੇ ਮਨੀ ਚਰਿੰਦਾ ਐਚ ਵੀ ਵਸ਼ ਨਾ ਵੀ ਨਗਨ ਨਗਨ ਟਾਈਪ ਹੈ ਚੀਜ਼ ਮਨ ਵਤੀ ਸੀ ਏ ਬਾਂਗੋਇਆ ਗਾ ਦਿਲ ਲਉਟੇ ਬੱਟ ਵਰਨ ਗਾ ਦਿਲ ਨਾ ਲਉਟੇ ਐਚ ਵੀ ਨਾ ਵਰਨ ਮਨ ਚਾਹ ਵਗੈਰਾ ਬਾਸ ਵਸ਼ਨਾ ਵੀ ਇਹ ਦਮਸ਼ੇ ਮਾਮ ਦਾ ਗੇਟੇ ਦਾ ਪਸੈਰੀ ਕਨ ਗਏ ਆ ਔਰ ਉਹਦੀ ਰੂਟੀਨ ਵੀ ਸ਼ਮਾਰਾ ਪੇਸ਼ਦਾ ਰਹੇ ਆ ਔਰ ਇਹ ਜੋ ਅਸਤੇ ਇੱਕ ਵਾਚ ਹੈ ਘੜੀਆ ਲਈ ਇਹ ਮਨੀ ਮਾਸੀ ਆ ਦਵਾਈ ਅੱਛੇ ਰਾਦਾ ਤਾਂ ਇਹ ਰਮਜ਼ਾਨ ਸਪੈਸ਼ਲ ਲੋਟਾਈ ਤਾਂ ਇਹ ਬਾਂਗ ਦੰਤੇ ਅਰਚ ਸੈਰੀ ਹੈ ਟੇਮ ਵੀ ਯਾਨੀ ਫਜਰ ਹੈ ਜ਼ੋਹਰ ਹੈ ਅਸਰ ਹੈ ਯਾਨੀ ਬਾਂਗਾਂ ਦੰਤੇ ਔਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ੇ ਬਾਂਗੇ ਜੋ ساؤنڈ آواز آئیں اماں مکہ اور مدینہ ہے گا اور بعض مطلب انتظار بھی تھا ہمشے شکر اللہ ہے کہ رمضان مطلب آت کرا سے انشاءاللہ جب بانگ دے گا بھی افطاری یہ ٹیمہ میں شمارا ویڈیو ہی کیپچر کرنا شمیں ہمیں شہری بھی کرنا اور ادھا میں بنین گئے ہیں شاہی ٹکڑا فرسٹ ٹائم میں بنین گئے ہیں شاہی ٹکڑا ماں یا کرن دے اسکول اشوتے ہیں مدہ پارٹی بھی تمہیں فرینڈس ہیں دروسان آرت ਆਏ ਬਲੇ ਹੋਮ ਮੈਡ ਬਣੀ ਤਾਂ ਵੀ ਤਾਂ ਮਾਂ ਨਜ਼ਾਨ ਤਾਂ ਅੰਨੀ ਮਾਈ ਡੱਬੋ ਕੋ ਅਲੱਗ ਦਿੱਤਾ ਇਸ ਸਾਰਾ ਜੋ ਅਰਚੇ ਲਿਖੇ ਤਾਂ ਮਾਮੇ ਨਮੁੰਨਾ ਇਹ ਸ਼ਾਹੀ ਟੁਕੜੇ ਬਣੀ ਗਿਆ ਮੈਂ ਨਜ਼ਾਨਾ ਚੇ ਚੂੰ ਬਣੀ ਚੂੰ ਨਾ ਬਣੀ ਅਸ਼ੇ ਉਹ ਚਾਰ ਗਏ ਵਸਤਾਂ ਚੂੰ ਮਨੀ ਵਲੋਗ ਕੰਟੀਨਿਊ ਬੇਚਾਰਾਨ ਬੇਕਨੇ ਔਰ ਅਸ਼ੇ ਜਬ ਲੁੱਕ ਵੀ ਆਖਰੀ ਜੋ ਫਾਈਨਲ ਲੁੱਕ ਕੀ ਵੀ ਇਸ਼ੇ ਅਭੀ ਸ਼ੁਮਾਰਾ ਪੇਸ਼ਦਾਰਾਨੀ ਔਰ ਵਰਗੇ ਟੀਮਾਂ ਵੀ ਮੈਂ ਸ਼ੁਮਾਰਾ ਰਿਵਿਊ ਆਈ ਦਿਆਂ ਕਿ ਮੈਂ ਚੂੰ ਬਣੀ ਤਾਂ ਸੱਜੇ ਨੇ ਚੇ ਪੇਸਰ ਮਾਂ ਇੱਕ ਕਿਲੋ ਯਾਨੀ ਇੱਕ ਲੀਟਰ ਸ਼ੀਰ ਜੋ ਸ਼ੀਰ ਮਾਂ ਬੋਇਲ ਕੋ ਤਾਂ ਸ਼ੀਰ ਹੈ ਤੋ ਕਾ ਮਾਂ ਮੇ ਪੈਕਟ ਵਾਲਾ ਜੋ ਸ਼ਾਹੀ ਟੁਕੜਾ ਜੋ ਮਸਾਲਾ ਮਾਂ ਕੁਛ ਨੇ ਇਹ ਮਾਂ ਕੋ ਤਾਂ ਜੈਸੇ ਕਿ ਸ਼ਾਹੀ ਟੁਕੜਾ ਹੈਗੇ ਤਾਂ ਔਰ ਆਈਏ ਸਾਰਾ ਲਿਖ ਕੇ ਤਗਾ ਕਿ ਕੜਾਹੀਏ ਤੋ ਕਾ ਯਾਨੀ ਅੰਚੋ ਕੰਮੋ ਤੇਲ ਬੇਬਹਿਨ ਤੇ ਤਾਂ ਕਿ ਸਲੇਸ ਜੋ ਅਸਤੇ ਕੰਮੋ ਸੋਰ ਬੇਬਹਿਨ ਤੇ ਬੇਪਚਨ ਤੇ ਸ਼ਾਰੇ ਨੀ ਮੈਂ ਇੱਕ ਆਪਾਂ ਸਲੇਸਾਂ ਵੀ ਪਛ ਗਏ ਹਾਂ ਜੀ ਅੱਗੇ ਸ਼ਾਹੀ ਟੁਕੜਿਆਂ ਨਹੀਂ ਤੋ ਕਈ ਸਲੇਸ ਜਾਂ ਕਸੇ ਨਜ਼ਾਂ ਅਤੇ ਮੱਕੋਰਾਨੀ ਈਸ਼ਾ ਗੋਸ਼ਨ ਅਤੇ ਨਾਨ ਤੋਸਤੇ ਗੋਸ਼ਾ ਨਾ ਨਾਨ ਤੋਸਤੇ ਗੋਸ਼ਾ ਗੋੜਾ ਈਸ਼ਾ ਮਾਂ ਪਛ ਗਏ ਹਾਂ ਗੋੜਾ ਹੀ ਸਲੇਸ ਜਬ ਕੰਮੋ ਗੋਲਡਨ ਔਰ ਬਰਾਊਨ ਚੱਕ ਬਹਿਨ ਅਤੇ ਬਸ ਮੈਂ ਕਸ਼ਾਂ ਨੇ ਕਨਾ ਤਕਰੀਬਨ ਮੈਂ ਹਸ਼ਤ ਦਾਨਕ ਪੂਰਾ ਹੀ ਸਲੇਸ ਸੁਰਤ ਗਾ ਸ਼ੁਮਾ ਗਿੰਦ ਗਏ ਮੈਂ ਛੋ ਇਹ ਨਮੂਨਾ ਗੋਲਡਨ ਟਾਈਪ ਕਰਨ ਗਏ ਈਸ਼ਾ ਜਬ ਤੋ ਪਚੇ ਨਹੀਂ ਬਹੁਤ ਕੜਕ ਬਾਂ ਸ਼ਰੇ ਤੇਲੇ ਤੋਂ ਕਮਾਂ ਪਛ ਗਏ ਨੇ ਔਰ ਇਹ ਨਹੀਂ ਸ਼ੁਮਾ ਗਿੰਦ ਗਿਆ ਛੋ ਗੋਲਡਨ ਬਹਿ ਗਏ ਆ ਇਹ ਦੋਏ ਨਿੰਮ ਗਾ ਮਛੋ ਗੋਲਡਨ ਹੈ ਕਹਿੰਦਾ ਬਰਾਊਨ ਚੱਕ ਕੇ ਕਹਿੰਦਾ ਗੋੜਾ ਮੈਂ ਸ਼ਾਂ ਕਸ਼ਮ ਮਸਨੇ ਜੋ ਪਲੇਟ ਬਯਨ ਤੇ ਨਾ ਜੌਲੇ ਬਯਨ ਤੇ ਯਾਨੀ ਆਈਏ ਤੋਂ ਕਾ ਪਦਾ ਮਾਰਾ ਮੈਂ ਸ਼ੀਰ ਵੀ ਮਾਂਗ ਕਰਨਾ ਗਲੋਟਾ ਨਾ ਗੋੜਾ ਇਹ ਸਲੇਸ ਜਬ ਮਾਂ ਪਿਛਰ ਤਿਆਰ ਕੋਤਾ
بڑا شما زینا ہی پلیٹے تو کا مان کنا جس کے ہی کمو جولی بھی اور درندہ جب ما شیر وغیرہ ہیں نیچے تو کا مام بے کنا جاگا بھی پرفیکٹ بے کنا انتے شمارا بھی امین امونہ اگر شما لوٹے ٹرائے بے کنے منی پہم نزانے نو کی فرس ٹائم ٹرائے کنے گے بڑا انچو مزنے پلیٹی ہے تو کا مانے بے کنے شما بڑا ایدہ گند گئے منی جو استے میں سلے سا ایدہ پچ گئے ہیں انشاءاللہ جب دروس سا پچھا شمار پیش دارا ایشی مسلے دروز اڑتا کمو کمو تیلے تو کا فرا مطلب چھیک ہوتا براؤن کو تھا گولڈن چک کو تھا نیشا نی چکا جو استے میں سجی ہمیں شیر ہے جو تو کا میں گرستا گیا تھا ہمیں شاہی ٹکڑا شن تو کا منی خیال ہے تو کا پستہ ماں تام بارے چی چی ہمیں نظر نہ بلے مطلب شے نام شاہی ٹکڑا ماشاء اللہ یہ چو چارا گا بھی ماشاء اللہ بعض زبردست لگ گیا بڑا یعنی کمو گرم ہمیں شاہ فریج ہے کنا جب تیار بہن تھے بڑا شمع شن لک کا شمع میں پیش دارا اور ایز یوزول ہمیشہ کی طرح ہمیشہ نہیں سارا کوپڑا ریچ گئے ہیں بادام ریچا پستہ ریچا چیا کہ ماں ہر جو سویٹ ڈش بنے نا ماں لازم یہ چیزاں نہیں آئیے سارا ریچا تاکہ ڈیکور بھی وش بھی اور تاما بھی وش بہن تھے شما گند گئے ہمشے یہ سجے نا شنی سارا پیر ریچ گئے ہیں اور میں شنی ایر کا نا فریج آنی تقریباً سائے بجے ٹیم ہے میں کہہ رہا پنچو نیما بانگ بھی مغرب افطاری واد بھی گوڑا مشی انی فریج آ کرنا تب تک سرد بھی بیتے اور سردی اچھے رند پتا گوڑا ماں شمارا پیشی دارا انشاءاللہ ہوتی دسترخوان سرا یہ کنا اور شمارا پیشی دارا کہ لوگ چون بیتا اور یہ وارا گا چون بیتا گوڑا ایشے شما گند گئے نیو منی جو استے افطاری ٹائم ہے ایدہ مامشہ تھی دسترخوان سجائیں ماشاءاللہ ہوتی افطاری سجیں جو استے وارا گے چیزیں تاں ادرو ماں ایر کو تاں ماں پکوڑا مرچ وغیرہ بھی درو پت کا میں جو سویٹ ڈش بنے تگا یہ بھی ماں سپرائسرا سرف کو اور ادا ماں چولا بنے تگا چولا بھی منی ایئر تیار ہاں بالکل اور ماشاء اللہ مامشے وتی ہم جرک کے واسطہ کشمیر شروع کا یہ بھی منی بڑا وش بڑا ماشاء اللہ جو سر دیتا بڑا مامشے نہیں آئیے واسطہ کشمیر ہمشے افطاری ہے ٹائم میں مات کا کم ڈنے موسم اچارا ماشاء اللہ مغرب ٹیم بھی موسم انچو وش بھی اور شمارا گوشا گلوٹا یہ افطاری ہے ٹیم میں میں دسترخوان پچے ایٹے میں ہر دعا کنے اللہ پاک کرا اللہ پاک میں درست دعائیں قبول کنتے انشاءاللہ درست دعا بے کنے ممبی ہوتی سبسکرائبر آنی واسا دعا کنا اللہ پاک منی سجین جو سبسکرائبر آ منی چاروں کا اللہ یعنی دل خواہشاں پورا بے کنتے اور زندگی برائیں خوش بے کان وتی ہر چکے یعنی وشیں جو منظر ہے آلوٹی انشاءاللہ یا بیرا ساتھ ہے منی مرچ کے سفرائی مامشیوں کی دو گاں کشویں ہیں نہیں رہاں بانگا شمارا پیش دہ رہاں ہوتی واچے تو کا اشہدو ان محمد رسول اللہ اشهد ان محمد رسول الله حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الصلاة
إنك لا تخلف الميعاد.